جگہ پکدے پئے۔ اوکے دی رپورٹ ہے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی ہے، اے دانگ لڳدے کھڑن، اے ݙٹھا نے منیر؟ ہک بندہ کھا ویسی؟ اچھا، ݙو کھاسی؟ اے ݙٹھے مہماناں کوں روٹی ݙیندے پئے، ݙٹھے نے۔ اے ݙیکھو۔ بندہ ملدا ودا ݙٹھا ہی نہیں۔ اے ݙیکھو، اے ساری برادری ستی پئی ہے۔ السلام علیکم، تساں ݙیہدے پئے قسمت سرائیکی ولاگ۔ ساری ریکویسٹ ہے سارے جناب مان کنوں جلدی جلدی سبسکرائب، لائک، شیئر، اچھا جیہاں پیارا جیہاں خوبصورت جیہاں کمنٹ کر کنوں۔ اڄ کرنا مزیدار ویڈیو شروع۔ یوٹیوب فیملی توں سمجھیندے سوچیندے پئے ہو اساں آئے کتھاں ودے، اساں آئے ودے دیگاں سامان چاوݨ۔ میں کہ ولاگ توں کول سٹارٹ کر کے نا، اڄ شادی دا ماحول، دیہاتی کلچر دی شادی تہاکوں ݙکھیسوں راہندے انشاءاللہ۔ پیارے پیارے تے خوبصورت جئے سین ݙکھیسوں راہندے، کوشش ساݙی کامیابی دی انشاءاللہ۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہنا، بڑی خاص تھی ہوݨی۔ اوکے یوٹیوب فیملی، اے نے گھوٹاں دا حالات، مطلب اے گھوٹ دا حالات نے، حالے وی سامان ڈھوندا ودے۔ اوکے۔ ہاں، ولاگ شروع ہے۔ اے ݙٹھے نے، اے وقاص ساݙا ولاگر، پتہ نواں ولاگر، مطلب ڳالھ دا ہے، اے نواں ولاگر ہے۔ ٹھیک ہے نا؟ اے ݙٹھے نے، اے سامان شمان ہر شے ڈھوندا ودے، تہاکوں پیارے پیارے سین ݙکھیسوں۔ اڄ توں سمجھیندے سوچیندے پئے، اڄ مطلب ڳالھ ہے، گھوٹ صاحب کیاں اوکھا تھیا ودے، گھوٹ صاحب دی شادی ہوسی۔ اڄ گھوٹ دی شادی نہیں، گھوٹ دی بھتریجی دی شادی، بھتریجی جیکوں آہدن۔ اوکے۔ گھوٹ تے تاں تیل کنے پچھاں کوں، اڄ مطلب شادی مادی اڄ کائنی، فجر کوں شادی ہے۔ تہاکوں نال نال سین شیئر کرسوں انشاءاللہ۔ ہاں، یوٹیوب فیملی آ پہنچے دیہاتی کلچر دی شادی دی، آ پہنچے، تہاکوں ݙکھاواں پیارے پیارے تے خوبصورت جئے سین ݙکھاواں۔ 1، 2، 3، گو۔ اے ݙیکھو۔ اے ݙٹھے نے ترائے دیگاں پکدے پئے۔ اوکے دی رپورٹ ہے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی ہے، اے دانگ لڳدے کھڑن، اے ݙٹھے نے۔ آ چکن بریانی تاں پکدی پئی، ساکوں پتہ ہے۔ اے تاں خالی چاول پکدے پئے یوٹیوب فیملی، ݙٹھے نے۔ اے مہماناں دی خوراک ہے۔ اے ݙیکھو یوٹیوب فیملی، وصل مسل تے ٹماٹر تے مرچاں تے ہائی ہر شے کٹیندی۔ مطلب پاݨی پیندا پئے، تریہہ کول ٻݙیا ودے، کم زیادہ کریندا رہ ڳئے، ساکن زیادہ کم ہی کیتے نا، اس واسطے پاݨی تریہہ کوں زیادہ لڳ۔ اے استاد مطلب دیگاں تے چڑھیا پئے، مطلب اے تیاری شروع ہے شادی دی۔ اے استاد نہیں کھڑے دی ݙٹھا ہی نہیں۔ اے استاد کتنی دیر لڳ ویندی دیگ کوں، ہک کوں؟ 45 منٹ۔ اچھا، 45 منٹ۔ خرچہ کتنا تھی دیگ دا؟ ہاں استاد؟ خرچہ 8000۔ 8000؟ چنڳی ہلکی، ہک چیز ہوندی جا ہلکی چنڳی ہوندی دیگ۔ ہلکی چنڳی ہوندی۔ ہلکی چنڳی ہوندی۔ ہاں، ہلکی دا کتنا مطلب پیسے لڳ ویسن؟ ہلکے تے 7000۔ 7000؟ اچھا، اوکے، اوکے، 7000 لڳ ویسی۔ جی۔ ٹھیک ہے بھیا۔ اے مطلب اتھاں کتنے دیگاں پکیندے پن؟ اتھاں ترائے۔ ترائے دیگاں پکیندے پن؟ جی۔ اوکے دی رپورٹ ہے۔ خالی چاول ہن، گوشت موشت ہے، کوئی دعوت ماوت ہے؟ چکن دی ہک دیگ ہے۔ اچھا، چکن دی۔ او مہمان کھاسن یا اساں کھاسوں؟ او انہاں دی مرضی۔ انہاں دی مرضی؟ ہاں۔ سٹ کرن نہ کرن، اساں تے کھاوݨے لازمی۔ یوٹیوب فیملی پیارے پیارے تہاکوں سین اچھے لڳے ہوسن، ولا جیڑھے برات آندی تہاکوں پیارے پیارے ولا سین شیئر کرسوں انشاءاللہ۔ ہݨ کیمرے کوں بند کریندے پئے تے دھاں دھو کے فریش تھی کے چمک چمک کے ولا آسوں کیمرے تے اڳوں نا۔ برانڈ لوک دے پگھر ݙٹھے نے کم زیادہ کرن۔ بݨدی پئی ہے۔ یوٹیوب فیملی دھاں دھو کے فریش تھی کے آ چکے، جنج آ چکے، نکاح پویندا پئے دیہاتی کلچر دے، تہاکوں نال شادی دی خوبصورت جی اپڈیٹ ݙیسوں راہندے۔ انشاءاللہ اچھی اچھی ٹیلنٹ والی ویڈیو شیئر کرسوں راہندے۔ ایٹیٹیوڈ ہے یوٹیوب فیملی، کیویں اڄ لڳدا کنا کمنٹ لازم ݙسݨے۔ تہاکوں پیارے پیارے خوبصورت جے سین شیئر کرسوں۔ اوکے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، نکاح پویج ڳئے، ہݨ لاواں ݙیندے پن گھوٹ کوں۔ سوٹ موٹ پویندے پن، تہاکوں ݙکھاواں خوبصورت جیہاں سین، روٹی پکیندا پئے انہاں دی، برات آلیاں دی، برات آلیاں کوں ذرا کھویسن، تہاکوں ݙکھاواں۔ 1، 2، 3، گو۔ اے منویر خان وی اے، اے ٻیٹھی دی اے، اے ایہو ہی نے، ایہو ݙیڈی روٹی توں گھتی جو ٻیٹھے، اے پوری تھیندی منیر؟ ہک بندہ کھا ویسی؟ اچھا، ݙو کھاسی؟ اے ݙٹھے نے خوبصورت جے سین ہن۔ ساری برادری کٹھی ہو چکی ہے، ݙٹھے نے۔ اے ݙیکھو۔ یوٹیوب فیملی گھوٹ ہر بندے ملدا ودا ݙٹھا ہی نہیں۔ اے ݙیکھو، اے ساری برادری ستی پئی ہے ٹیکاں نال۔ اے یوٹیوب فیملی سارے برادری برادری ملدی پئی، ہار مار ویندا پئے، مال شال ویندے پئے، ݙٹھے نے گھوٹ صاحب دی سیٹنگ میٹنگ۔ اے سنبھال آئے نے، سارے ملدے پئے، اوکے۔ ٹھیک ہے۔ خالی کرݨا پیا میں۔ خالی کیتا، خالی۔ لاواں ماواں ݙے کے ہݨ مہماناں کوں روٹی کھویندی پئی۔ پیارے پیارے تے خوبصورت جیہے تہاݙے نال ولاگ شیئر کریندے رہندے تے پیارے پیارے تے خوبصورت جیہے سین شیئر کریندے رہندے۔ انشاءاللہ ساݙی کوشش ایہا ہوسی، سارا مطلب پہلے گھوٹ دا مطلب ساݙے چاچو دا سنگتی آئے ٻیٹھے تے اے ڳݨدا ٻیٹھے روٹیاں ݙٹھے نے۔ 57۔ تے پکاوݨی کتنی ہے؟ 70؟ ہاں، 70 پکاوݨی روٹی۔ ہاں، 70 روٹی۔ 70 نہیں پکاوݨی ہو؟ ہاں، 70 روٹی پکاوݨی۔ تہاݙے نال سین شیئر کریندے، انشاءاللہ ساݙی کوشش کامیابی تھی، انشاءاللہ۔ ویندے سے تے کیشی کیشی ہیں، کیویں کیویں تہاکوں نال نال سین شیئر کراں۔ میں کوشش چنڳی کراں، چنڳی ویڈیو تہاݙے نال شیئر کر سڳاں۔ اوکے۔ گزارا کرݨے، میں اتنا الوا نہ سڳدا۔ اے یوٹیوب فیملی ہے، دعوت ماوت شروع تھی چکی ہے، مہماناں کوں روٹی ݙیندے پئے، ݙٹھے نے۔ اے ݙیکھو۔ ہک بندہ اتھے پاݨی تے کھڑ ونڄا ݙکھائے۔ شیبو جیڑھا تے کم آکھے میں کر شیبو۔ اچھا ٹھیک ہے۔ اے یوٹیوب فیملی ساری برادری برادری کھاندی پئی ہے، سین تہاݙے شیئر کریندے پئے۔ انشاءاللہ کوشش ساݙی کامیابی دی ہے، پیارے پیارے سین تہاݙے شیئر کر۔ اوکے۔ اے یوٹیوب فیملی ہݨ چاول ماول ویندے پئے، ݙٹھے نے، اے ڳئے، اے ڳئے۔ اے ݙیکھو، برادری ساری ڈھک چکی ہے، چاول ماول، مطلب ڳالھ برادری واسطے، انہاں مہماناں واسطے روٹی بھاجی، چاول۔ ویور، ساݙی شادی کیویں لڳدی پئی؟ اچھا، ساݙی بھی اڄ سوچیندے پئے میں نال ویندا، تھوڑا شرم آیا کرے۔ شرم مرم نہیں آوݨا چاہیے۔ رش اتنا لڳ چکے، یوٹیوب فیملی، اتنا رش لڳ چکے، ٻہوں زیادہ۔ سارے سین ݙکھائے می، کھاوݨ پیوݨ والا، دیگاں دا ماحول، دیہاتی کلچر، کیڑھا سربراہ ایں شادی دا، او تہاکوں ملواوݨ والا انشاءاللہ۔ تے کیویں روٹین اچ چلیے، سارا کجھ تہاکوں اڄ ݙکھاوݨ والا۔ میری کوشش ہوندی اچھی توں اچھی ٹیلنٹ والی چیز ݙکھاواں، دیہات والے کیویں زندگی گزریندے پئے، دیہات دی شادی کیویں تھیندی ہے، دیہات والے مطلب سارا ماحول تہاکوں کوشش میں کیتی وی پورے ولاگ ݙکھائم۔ تے ہݨ دیگاں میگاں مکݨ والے، میں روٹی موٹی کھادی وی۔ تے ݙٹھے نے سربراہ ٻیٹھے تھی، رشتہ دار ہن، سربراہ نے، ساری برادری کوں ایہو سنبھالی رہ ڳئے۔ اے وی چنڳی ڳالھ ہے، پوری برادری کوں ایہو کھوائی رہ ڳئے۔ ݙٹھے نے دیگاں میگاں سارا مک چکے۔ میں اے ݙٹھے نے ایں حال نال یوٹیوبر کوں روٹی کھوائی نے۔ اتھاں یوٹیوبر دی کوئی عزت نہیں کراں، تہاݙے کوں برانڈ ہی نہیں۔ اے کھڑے تھی سربراہ، مطلب ڳالھ ہے، رشتہ دار ہی ہے، سربراہ ہی ہے، سارا کجھ۔ اے ݙٹھے نے۔ اچھا۔ اے میں وت گلہ کریندے بھی یار، میں کوئی نہ کھوایا۔ او یار، کھوایا ہی نہیں۔ کھوایا جو نہیں، کھوایا جو پورا سورا نہیں، وت ادھا ڈھڈ تاں رہ ڳیا میݙا۔ کیویں رہ ڳیا ادھا؟ ہاں۔ پورے ݙو پلیٹاں کھا ڳئے۔ ہاں، ݙو پلیٹاں نا، اے یوٹیوب فیملی اوں والے سین میں گھن نہ سڳے، اوں والے بک لہان اڑا وندا، اوں والے دماغ ہولڈ دے وچ بندہ ہے۔ اس واسطے ہݨ تاں انٹرٹین تھیا ٻیٹھا، ڈھڈ دی کئی آ ڳئی ہے نا، اصل ڳالھ ہے۔ وت ایہا ڳالھ ہے نا، جیڑھا ٹائم پتہ کھا پی گھنے، وت بعد ہی۔ ہاں، بعد ہی دکھے باند ہوندے۔ ہاں۔ اچھا، کتنے دیگاں لڳ ویسن استادا؟ جی؟ کتنے دیگاں لڳ ویسن؟ ترے دیگاں۔ ترے دیگاں؟ جی ہاں۔ پوری برادری دی ٻہوں تھی سن۔ اللہ دے حکم نال۔ اچھا۔ اے وی پکیسوں مزید انشاءاللہ۔ برادری ٹکی پئی ہے تو شام کوں۔ او تاں بعد ہی کھویسن نا، اصل ڳالھ یوٹیوب فیملی ہݨ نال تاں نہیں کھویندی۔ اساں مطلب کھادا تاں ہیسے، ہاں۔ ٹیٹ ٹیٹ نال نہ کھادے تے بس میں یوٹیوب فیملی میں ویندا پیا میں کم، ابو کم آ کے پیسے میرے ڈالر مولر ݙیوا ݙے تے اس واسطے میں اتھائیں کھادی، ایں حالات نال میکوں روٹی ݙتی نے، کمنٹ لازمی حاضری ݙیوو۔ تہاݙے بھرا دی ایہو کجھ عزت ہے۔ اتھاں مطلب ایٹیٹیوڈ ہوندے، جیڑھے ویلے یوٹیوبر بݨ ویندے۔ تساں میݙا مہربانی، شکریہ تیری۔ تیرے کیمرہ نہ گھومدا پیا، تیری شکل۔ دیہاتی کلچر دی اڄ دی شادی کیویں لڳی ہے؟ حالے تاں مطلب شادی تاں اڳوں تھیوݨی ساݙے دوست دی، ساݙے چاچو جان دی۔ انشاءاللہ تہاکوں دیہاتی کلچر دا ماحول ݙکھیسوں، کیویں کیویں ہوندا پیا رہندے۔ انشاءاللہ او نال شادی اڄ تیرگاہ فجر کوں برات ہے۔ انشاءاللہ تہاکوں پورا پورا انٹرویو تے دیہاتی کلچر دی تہاکوں شادی اڄ کل دی کیویں لڳدی پئی، کمنٹ لازمی ݙے ݙس ٻہو۔ تے ولا ملے گے نویں ولاگ۔ اللہ حافظ، تہاکوں دعائیں نال یاد رکھیو۔ اے جئیں تہاکوں سین ݙکھیسوں۔